جی خواتین و حضرات، جیویں کہ تہاکوں پتہ کہ میں ایں ٹائم موجود ہاں کراچی دے وچ، کراچی آرٹ کونسل دے وچ، اور فخر سرائیکستان غفور ملک صاحب دے کم دے حوالے نال، انہاں دے مطلب ثقافت اور کلچر دی نمائندگی دے حوالے نال اور انہاں دی ذاتی لائف دے حوالے دے نال اساں لوگاں دے نال گفتگو کریندے پئے ہیں۔ ساݙے نال ہک ایسی خوبصورت شخصیت کہ جیڑھے ہمیشہ ساری دنیا کوں کھلویندن۔ آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ طارق صاحب ساݙے نال موجود ٻیٹھن اور آپ دا ہمیشہ کم اے ہوندا ہے کہ ݙوجھے لوگاں دے چہریاں تے مسکراہٹ گھن کے آوݨی، اور یقیناً خواتین و حضرات، جیڑھے لوگاں واسطے محبت ونڈیندے ہن، او آپ وی ہمیشہ خوش رہندن۔ انہاں کول ڄاݨدے ہیں فخر سرائیکستان غفور ملک صاحب دے بارے دے وچ کہ آیا کیا او لوگاں دے نال میل جول انہاں دا کیسا ہائی، او لوگاں نال محبت کیسی ونڈیندے ہن، او تہاکوں جݙݨ ملدے ہن، او کیڑھے انداز نال ملدے ہن اور کیا آہدے ہن۔ جی، السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ غفور ملک صاحب شو بزنس انڈسٹری کا اور سرائیکی کا ایک بڑا نام ہم سے جدا ہو گیا ہے۔ اللہ میاں ان کی مغفرت کرے۔ ہم بہت غمگین ہیں اور غفور صاحب بہت محبت والے تھے، بہت شفقت والے تھے۔ مجھ سے جب ملتے تھے اور مجھے کہتے تھے، بھائی، میں ڈرامہ کرنے والا ہوں آرٹ کونسل میں، آپ میرے ڈرامے میں ہو۔ میں کہتا تھا، غفور صاحب، آپ جب بھی مجھے بلائیں گے، ان شاء اللہ تعالیٰ میں، بلائیں گے کیا، میں تو روز ہی شام کو ادھر آتا ہوں۔ غفور ملک صاحب سے روز بات ہوتی تھی، ڈرامے کے حوالے سے بھی ہوتی تھی، اور کہتے بھی تھے، یار، ہمارے ساتھ چائے پیو۔ میں چائے بھی پلاتے تھے۔ بہت محبت والے انسان تھے۔ یہ جو نقصان ہوا ہے نا اسٹیج کا، ڈرامے کا، ورائٹی پروگرام کا، یہ بہت بڑا نقصان ہوا ہے، اور اس کا نقصان اللہ ہی پورا۔ ان کے دو بھائی ہیں، منظور ملک اور ظہور ملک صاحب، دونوں بڑے محبت والے بھائی ہیں۔ بھائی تو ان کے پانچ تھے، دو بھائی پہلے ہی اللہ کے پاس چلے گئے ہیں، اور تینوں، پانچوں بھائیوں میں۔ اچھا، اتھے ہک سوال کریساں، تساں آپ ہک آرٹسٹ ہو اور تساں غفور ملک صاحب کوں بڑے قریب توں ڄاݨدے وے، تساں کیا سمجھدے وے کہ جیڑھا بندہ ہک اپݨی ثقافت اور اپݨی کلچر کوں پروموٹ کریندا پیا ہووے، اوندے توں کافی سارے لوگ ایسے ہوندن جیڑھے اوندے توں مطلب ٻئی نگاہ نال، اوکوں نفرت دی نگاہ وی آکھ سڳدے وے، لیکن غفور ملک ہک ایسی شخصیت ہے کہ جیندے نال پاکستان دی کہیں زبان نال تعلق رکھݨ والا بندہ ہووے، او سندھی ہووے، بلوچ ہووے، پختون ہووے، مطلب اردو سپیکنگ ہووے، کوئی ہووے، او ہر بندہ محبت کریندا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ انہاں کول کیڑھا ایسا جادو ہے؟ غفور ملک پوری دنیا میں پروگرام کرتے رہے، محبت سے، شفقت سے، اور ہر قوم سے ملنے والے آدمی سے بہت شفقت سے پیار کرتے تھے، اور کوئی ایسی بات نہیں کرتے تھے، بس ہنستے رہتے تھے، اور کسی کو ناراض بھی نہیں کرتے تھے وہ۔ غفور ملک صاحب کی کیا بات تھی، بہت پیارا آدمی تھا، بہت بیبا آدمی تھا، بہت سوہݨا آدمی تھا، اور اس کا نقصان نہیں پورا ہو سکتا۔ یہ جو نقصان ہوا ہے، سرائیکی انڈسٹری کو جتنا نقصان ہوا ہے، یہ کبھی بھی ان شاء اللہ، اللہ میاں کوئی ایسا بندہ ہے جو اس نقصان کو پورا کرے۔ بہت شکریہ۔ جی خواتین و حضرات، فخر سرائیکستان، سرائیکی دھرتی دا چن، سرائیکی دھرتی دا سہرا، سرائیکی دھرتی دا او آرٹسٹ، سرائیکی دھرتی دا او پتر جنہیں ہمیشہ اپݨے ادب دے نال، اپݨی ثقافت دے نال، اپݨے کلچر دے نال محبت کیتی اور اپݨے کلچر اور اپݨی ثقافت دے نال جڑے رہے، اور ہمیشہ جݙݨ کلچر اور ثقافت دی ڳالھ آئی، انہاں نے بالکل ایندے وچ کوئی کوآپریٹ نہیں کیتا۔ اپݨے کلچر اور اپݨی ثقافت کوں ہمیشہ انہاں نے پروموٹ کیتا۔ خواتین و حضرات، اساں انہاں دے پیارے دوستاں دے نال، انہاں دے پیارے ساتھیاں دے نال، انہاں لوگاں دے نال اساں گفتگو کریندے پئے ہیں جیڑھے غفور ملک صاحب دی زندگی توں اور انہاں دے فن کوں بڑے قریب توں ڄاݨدے ہن۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال، اور ہالی ٻہوں سارے لوگ ساݙے نال باقی ہن، اور ساݙی کوشش ہے کہ کوئی ایسا فرد رہ نہ ونڄے جیڑھا کہ غفور ملک صاحب دا پیارا دوست ہووے اور او آکھے کہ یار، میں ایں ڈاکومنٹری دے وچ موجود کائنا۔ بہت شکریہ سر۔